یا او رسمتش بخیر با شرطی که شراب نباشه. شراب شو نباشه. نه باشه. نه کلبسه و همچنین گفته است گوشت خوبه. باشه و شراب باشه درست نیست. ولا تعاونوا علی الاثم والعدوان. در گناه و جنایت هرگز کمک نکنید اخوان. یک رویش پرسیده است که ما مثلا بعضی اینا دعوا میکنن دخترها و هم یا طعن هم میزنن که مثلا شما مردک نیستید. خب ما از خدا میترسیم که مثلا ماشاءالله. حقیقتا مردی ای است که شخص نفس شب خفه شهوت شب خفه با شیر مردی از سگ ابلیس سید کرد ای به هنر بمیر که از گوره کمتر. مردی گمان مبر که به پنجست زور و کیف با نفس اگر برای دانم که شاطری. شیر مرد کسی را میگن که نفس قپیده میتونه. شیر مرد کسی را میگن که اما شهوت ایخچه راه گرفته میتونه. ای زینا و ای کاری حرام همه میکنه. ای آدم با خر همین از زیادتر میکنه. اکم خر با جوان مرد میشود. بینابی؟ علما گفتند در شهوت همه نوع فروترند زی خر. حقیقتا همون محققان میگن که در همین شهوت یگان چیز به خر برابر نمیشود. فقط خری نرا دیده نه خدو میدوا و گرخته است هم مودیانش هم را میپره. علما گفتند در شهوت همه نوع فروترند زی خر. پس چرا مرد شهوت راند که در آن هست او زی خر کمتر. این جوان مردی نیست، این خریگری از زینا. یا روی عقل فروست نیست. مردی او است که نفس اختباس بداری. و این زینا گناه کبیره است. حتی خدای تعالی نگفت که زینا نکنه، گفت ولا تقربوا زینا. با زینا نزدیک نشوه که این کار فاحشه و بسیار بد راهی است. یعنی که با زیناکار دوستی نکنه، هم نشینی نکنه، از دواعی زینا دور باشه. اما بوس و کنار و گپی شهوانی پرتفتن مقصد انم اشاره و چشمک زدن از همیا خدای تعالی میگه خودتون کنار بگیره. زینا اوس بیسته. اوی جوان مردی نیست از برای خدا که مقصد که شخص زینا کنه و با کتگی کنه که ما مردیم. این مردی نیست، این کمال نامردی است. روایت میکنند ولی همین قصه فقهای بزرگ مدینه منوره را برای تو کردم که همین یک نفرش سلیمان ابن یسار رحمه الله نام داره. به نهایت صاحب جمال بوده است. قامت بلندی سفید پوستی همه خیلی صاحب جمال بوده است که این را زیبای عرب میگفتن حتی در عصر زمانش. میگه همراه دوستش محمد ابن واسع رحمه الله قصدی زیارت خانه خدا میکنند. در راه میآیند همین دو نفر تنها بودند. هر کجایی که شب میشود خیمه دوستان خیمه را میزدیدند، تردد میدیدند، یکو خوراکک میپختیدند میخوردیدند خیلی میکردیدند. با روز دیگه سفرشون دوام میدادیدند. قدرت خدای تعالی یک جو خیمه را میزنند. در همون نزدیکی یک قبیله عرب زندگی میکرده است. محمد ابن یسار میگه که سلیمان ابن یسار اگه قصد خرافپزی داره در خونه محمد ابن واسع هزم جمع کنی رفته است. همین وقت میگه زنی همون سرور قبیله مردو نبودیان همون زنکو بودیان زنی سرور قبیله میویا قچه پیشنهاد میکنه. همین قصد صاحب جمال بوده است که عاشق شده بوده است و همین دیده میگه قچه پیشنهاد میکنه. این حضرت میشینه چنان و علم گریه میکنه که زنک نگه دوره کرد. همین نگه دوره 5 دقیقه و 10 دقیقه و 20 دقیقه میگذاره. نه که این گریه را بود کنه. بعد اشاره میکنه که این قصد سالم نبوده است. گفتی گپای نمی فاسقه و فاحشه و مردک نبوده است. میبرویه میروه. محمد ابن واسع رحمه الله میدرویه که حضرت حالی رم کریسته است. با میویا پسکوبش میکنه که علت گریه چی است؟ برای چی گریستی؟ همه میگه حق در سر دیر ششته. میگه که من نمیدونم چی کمبودی کردم که خداوند با یک امتحان مبتلا کرد که خدای بزرگ خودش پناهم داد. نباشد چوب چی میشی؟ اما مقصدم تری از زن اومد چه پیشنهادم کرد. و ایران در برش بشینه و گریه را میبردوری. دو کسا. و میگه تو چی در دوری؟ تو چی گریه میکنی؟ گفت من میترسم که اگر در جوی تو میشیدم فقط کردن نمیتونستم. این را ببین. حضرت میگه در شب در خواب حضرت یوسف علیه السلام هم میبینن. محمد ابی سلیمان ابن یسار خشاب و حال میگه جوان مردی نیخیل میشود. آنمی کاری تو کاری مقصد رفتار و کرداری پیغمبرای خدای.
پیغمبرای خدا را میکردن. این جوان مردی نیست که دست به زنا و به حرام بزنی و بعد با کتبی که مرد اصلا زناکارا روزی خوش ندارن در این دنیا. عیف نساء الناس تعیف نساءکم. حدیث پیغمبر صلی الله علیه و سلم است. این گپ یگان مخلوق نیست. حضرت میگه عفت زنهای مردم به جا بیاره تا اینکه عفت زنهای شما را به جا بیاره. قاعده همین است. وقتی که زنی مردم مقصد با چشم شهوت دیگه نکردی، بعضن ایترا با چشم شهوت دیگه نمیکنن. دست درازی و تعرض کردی با یقین بدون که با یک نفر ای خانواده ایت هم کار میکنن. چه بد کردی مشو ایمنزی آفات که واجب شد طبیعت رو مکافات. همین امام غزالی قصه میکنه، میگه یک زرگر بدست آدم خیلی زرگر مردم عادتا آدمای پولدار میشون. بسیار یک زنی صاحب جمال داشت. در خاندانش میگه یک سقا بود. سقا شخصایی که آب میکشن میارن و با آب تامین میکنن. زمانهای پیش ودپرواد نبود. همین سقاها گپ زنان میکردن با یگان خانواده دگوار بود بینشو. مثلا مدتی یک هفته یک ماه با آب تامین میکردن و مبلغ هم میگرفتن. دویمی مقصد کار میکردن. یک روز همون سقا میگه آب آورد فرو ورده. نخواست همی زنی همی زرگر را دید. میگه اومد در پیشش با زانو زد، زانوهاش آغش گرفت. گو من همی خیلی ترا دوستی میدارم که اگر جان ما طلب کنی جان ما مزای خد نمیکنم. که او زنه کم بجور زنه که پاک دامن دشنام حقارتش کرد زد راندش با گریه و مولا میگه او مرده گریخ برفت. شب وقتی میگه زرگر در اومد زنش شتگی است. گفت چیکار کردی راست شد بگو. شوهر شد. گفت چیکار نکنم بگو تا بد نکن. چیگه پشیدگی هست. همیش سقا 15 سال خدمت خانه ما را کرده است. تا حاضر همی کمبودیاش ندیدم. تا حاضر ندیدم که در یک جا حتی سرش نمیبرداشت. این روزی که جرأت کرده مقصد اینم اومد زانوی مرا قشو گرفت. راست شب او چیکار کرده اینو تصحیح نکرد. و برای حدیث پیغمبر این گپ اون مخلوق نیست که بگیم شاید خطا کرده باشه. عفت زنهای مردم باز نگه داره تا عفت زناتون نگه بدارن. زرگر گفت یک زنی صاحب جمال دکان اومد. این چله را میکنه در دستش نمیشه و ایش نمیشه و یک چله را خودم گرفتم میگه در انگشتش دوختم دستاش بسیار سفید زیبا بود. همون دستم میگه اندک کم فشار دادم که سبحان الله اینقدر دستای زیبا داری. اینم یک کمبودی کردم. رود سیاه بود. هرچی ای پیشتر نرفت یعنی کابو بدتر میشی. عیف نساء الناس تعیف نساءکم. عفت زنهای مردم نگه بداره تا اینکه عفت زنهای شما را نگه بداره. قاعده همین است. برای همین این زنا جوان مردی نیست. مرد کسی را میگن که با وجود اون که شهوت داره خشم نگه میداره. میگه اون یکی میگشت حضرت مولوی میگه یک آدم میگه در دست شام در بازار گشته است. بلفضول گفت تو رو ای فلان هینچی میجویی به سوی هر دکان. یا آدم دید گوه مرد چی گفتستی تو اینقدر در دست شام در روز روشن در دکانو؟ گفت میجویم به هر سو آدمی کوبوت حی از حیات این دمی. او ما یک جوان مرد گفتستیم آدمی حقیقی. اون یکی گفتش که هست بازار پر مرد مانن آخر ای دانای حار. ای خونت پریگنده گفت همین بازار در همه مردکان همه مردک شیشتگیان آخر حجت به شم گرفتن دکان با دکان کفتن نیست. گفت جوی مرد در جاده دراه در وقتی خشم و هم به هنگام شراه. وقتی خشم و وقتی شهوت مرد کو طالب اویم مقصد کو با کو. یعنی من میگم مرده که در دو حالت جستجو دارم. وقتی که در حالت خشم غضب باشه و در حالت شهوت باشه. در همین دو حالت میگه همون مرد کو من معمتری مرد گفتستم. کو در این دو راه مرد در جهان تا فدای او کنم امروز جان. همتری جوان مرد که جدا به خدا قسم گفت جان ما فداش میکنم. ترک خشم و شهوت
мақсад ин роҳи пайғамбарои кори ҳар кас неста кори ҳар биз нест хирман гуфтан ҳамин ҷавонмардоеро ки мебинад ки я иффат доранд я шарму ҳаё доранд вақте зани бегонаро мебинанд саршуна хам мекунанд гӯ ҳамин ба яқин бидонед ки иншоалло пеш парвардигорон ҳукми малоикаҳоро доранд худованд пайғамбари худо саллаллоҳу алайҳи ва саллам гуфт ки ано ҳабибуллоҳ ва шобун нашаа фи ибодатиллоҳи айзан ҳабибуллоҳ ман ҳабиби аллоҳ ҳастам ҳамин ҷавоне ки дар ибодати худо наша наво меёва ҷавоне ки ба хотири худо анамо шаҳвата мекиша шаҳвата ҳай мезана уро ҳабиби аллоҳ ай мард кас як хоҳари исломӣ баъди салому бахшиши бисёр гуфтааст ки шавҳарам бисёр вақт маст меояд ба хона ана бо занҳо зино мекунад ба ҳамин ман зиндагӣ кунам ё не гуфтааст мара лату кӯб мекунад оё бо ин гуна шавҳар зиндагӣ кардан ҷоиз аст илтимос ҷавобашро гардонед чанд сол будааст зиндагӣ мекард нагуфтааст ҳамин қабл гуфтааст ки аслан шавҳарам арахирад зиногарад меояд бо лату кӯбу мекунад оё бо занҳои бегуна зино мекунад оё ман ба ҳамин зиндагӣ кунам ё не аслан ҳамин дар никоҳ пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам ҳамин куфра таъкид кардааст тахайяру линутафикум ванкиҳул акфоа ҳазрат мега барои ҳамон натфоату барои тухмтон мақсад ки замини хуб ихтиёр кунед ва вақте ки никоҳ мекунед зан мегирӣ кӯшиш кунед ки ҳамкуфрои худтона бигирӣ ҳамкуфр бигиред ҳеҷ вақт марди фосиқу фоҷир бо зани солиҳа ҳамкуф шуда наметавонад иҷа айб бештар аз ҳам падару модаро аст ки аҳамият наметаҳанд ай хайб кор дорав дукон дорав тиҷорат дорав фалон дорав гуфта итна нигоҳ намекунад ки оё ҳамин мустақим бандаи худо ҳастай нестай ба чӣ кору бор машғула ибодатша мекунад намекунад ҳамин тарафи масъалаи диниша аҳамият наметем ва баъзе бечораҳо ҳамтари дар азобу дар мушаққат меғалтанд айби асосиро ман дар ҳамин медонам ки шояд дар вақти падару модар нигоҳ накардан ки дар ки метавон айби дуюм ҳамеша дар занай аввал зану охир зану он гаҳ зану мард агар зан ҳиммат дошта боша агар ҳамин саъй дошта боша агар бихоҳад ки марда ислоҳ кунад ба худо қасам худованд тамоми шароити имкона барош фароҳам овард хавша кандан дар кор нестай ислоҳаш кардан метавонад як зан пеш як ҳаким омад то ҳамин шавҳарам дарди сарай ҳамин гизалара ҳақорат мекунад гапи хуб намезана ина кади авбошӣ мекунад рӯз надорам қатиш чикор кунам ҳамира як гармиш намекунӣ гармиш даҳаншабанд ба иам намега ки охи даҳанбанд гарми ичро ислом нестае одами ба ҳикмату ба ақл будааст мега мекунам леки шартош бисёр вазнинае мега чикор кунам ҳар шарте бифарми иҷро мекунам мега аз мӯи ёли шери нар ёл дора ко як чанд қилаш дар корай барои даҳани ӯро васта нагар мекардан фақат ай шери зиндае ки дар табиатай дар изопарк намешава ай табиат нам мақсад ки ҳо мераем нам марғзоро мақсад ам шера шикор мегири ай мӯи шери зинда нобаста биги биёр иншоалло он тараф танима ин занак суроғ мекунам мерава ҳамин як беша як шер доштааст хати ҳамн шикорчиҳо як гап мезанад ки чӣ хел кунам ки ҳамин шерҳо мақсади чим наган гуфтан ҳамин шикам сер боша ҳеч чиз намегӯяд ту кӯшиш ки ҳамин шер шикамш доим сер боша ин ҳамин ҳар рӯз ҳамин як бизи як гӯспанд мекиштай мебурдая ҳамунҷа мемондааст худаш болои дарахт меомадай шер меомадааст ҳамуро мехӯрдай мелесидай омӯхта шидааст дигар шер ҳамун соате ки ҳамин занак меояд ку дигар ҳамун интизор меистодааст ки кай ҳамин меояд баъди чанд муддат дигар ҳамин қадига наздике мешавад ки мехӯряд дар пеши шер места шер ҳамун хӯрока хӯрдаста ҳеч чиш намегӯяд як рӯз дастша дроз мекунад силаш мекунад ором ай ба ҳамин як рӯз истифода мебара ай фурсата қайчи бурда даст қатиш чанд мура мебараву ба як хурсандиву шодӣ давом меояд пеши ҳамин ҳаким ина ҳазрат ина гуфтагита иҷро кардам тура мардак шава ки иҷро кун ина ай шери зинда овардам ба мега хоҳар ҳамин шӯи ту қади ҳамун шери наргиза дай ира бубин як шери ваҳшира ки одама мехӯра дилша ёфти ахир ҳеч чиз нагуфт ҳатто мӯша бриди гирифти оварди нагӯ ҳамин як шӯрата дилоша нарай айзан хеле чизо вобастагӣ дорад
ولی مینولن دعوا میکنن الا شوهامو زن گرفت فلان کرد. آخه تو زنی حقیقیش شد یادی زن نمیکنه. زنی حقیقی باش خراکک شب پس نزد خونش داد و فیغان نکه هر وقتی اومد تبسم قطعی قبولش که با تبسم گسیلش که از برای خدا اگر همی تو زنی حقیقی شای هرگز همه شوهری تو ارزوی زنی دیگه نمیکنه. خچو میلنگانی همی پاود میتنه بعد شکایت عرضی داد و فلان بسم الله. ولی یقین است اگر همی زن واقعا اگر همی زن غیره داشته باشه سعی تلاش داشته باشه علاجی نداره که شوهر به او عاشق نشود. همین پود سرس و ماشینه через желудок میگن روز. همین شکمباچه سر که خوراک دل خوشه در وقتش بیار. اما چند نجکونش در وقتی هم خوراک خری آروم باش. همین زنای صحابت یک تعلیم بگیره از برای خدا. تمام زینت چونه در پیش شوشو میکردن. همون چلوهای طلایی و گوشتبرهای طلایی و گردنبندهای طلایی را در نزد شوهر استفاده میکردن. در توی تماشای بیگناهانه همش گوشتبر را نمیکنه که یکی خوب میرم نشکنه. در اینجا گردنبند نمیکنم کی میبینش؟ تو برای مردم گرفته یا برای شوتا؟ در پیش شوت خطا زینت بته شوکی اومد خشبوک خطا خشروک دیل کشل که همه ببیند حواسش کنه. او بیچاره اون مردک میوید خونه زنش میاد بوی اوغل کرده است گو توزه کرده است بیچاره و گو جوشیده است. او زنکای بگونه را میبینه همکاروش را میبینه همش عطر و پا زدگی بوی خشبو میکنن. البته که باید حواسش هرسه میره. از زن بسیار چیزا وابستگی داره. زنی خوب و فرمانبری پارسا کند مردی درویش را پادشاه. آقای زنکی خوب باشه صالحه باشه پارسا باشه بخدا قسم همین مردی درویش پادشاه میکنه. همون مردک هم شکرانه نعمتی پروردگار میکنه. بخدا قسم پادشاه ها احتیاج به همین زن بسیار چیزا وابسته. اگر همین زن بدونه که حق و حقوق شوهر در زیباش داره حتی پدر و مادرش نداره. انا لا عقل خیلی که پدر و مادر احترام میکنه شوهر احترام کنه پدر و مادر شوهر احترام کنه ان شاء الله در زندگیش یگون مشکلی نمیشه. خیلی بعضا یگون زندگی به نشه به فراز نمیشه به شکست تاریخ نمیشه یک هم بود یک میشه اما حل شونده کویو دویدن گسله تو کادونه به شرطی که زن اگر بخواه قصد داشته باشه ان شاء الله همین مردی درویش پوچو میکنه چی برسه به اینکه یک اوبوشه اصلاح کنه یک الکگولی که اصلاح کنه میتونم به خدا قسم. حضرت ام سلیم صحابه زن ای از بنی نجار است. این زن وقتی که از پیغمبر صلی الله علیه و سلم آگاهی پیدا کرد هنوز در یثرب بود در شهر مدینه منوره ایمان آورد. حتی شوهرش میگه قهر کرد. مالک ابن انس نام داره شوهرش قهر مالک ابن نضر قهر کرد اومد برفت دیگه هم تا بینام نشان گم شد رفت. میگه یک جوان مردی بود در بین همه مردمی خزرج با نام ابو طلحه تخلصش ابو طلحه حضرت بسیار صاحب جمال با دولت بسیار حکیم و با سواد و با علم شخصی محترم بود. نزدش اومد گفت یا ام سلیم را نمیگیری؟ گفت میگیرم نکی تو با فکر که همون مهریه را داده نمیتونی. گفت به خدا قسم جان من میتونم برای تو مهریه را بپای من همین وقتش عاشقی تو را مقصد همین روزی باشی هر مهری بفرمی بفرم ای دختری کتر مهری زیادتون میتونم. گفت مهریه من کلمه شهادتی تو این همین کلمه شهادت بگو میگیرم مولی دنیا در کارم نیست. و بینه یا شوهری را که در قیسه و در فکر مسلمان شده نبود امی زن مسلمان کرد باز چی مسلمانه یکی از نزدیک های حضرت صلی الله علیه و سلم شده میادم که در تاریخ ابو طلحه میگوید تمام مسلمان ها میشناسنش. برای همه ایزان بسیار چیزا رو بسته های خداوند بخت اقبال به تاریخ خواهر و خیلی که کاری شدگی شید شاید گمان میکنم که یک سال و دو سال قطعی او زندگی نداره. اگر به شرط که سعی کنه و همون شوهر اصلاح کنه انشالله جهاد در راه حق کرده است. اون مقصدش که همون زینای کم بگم چی نداره در نکاحمون میگه مشکل اینجایی که همین زینوکار مردم در طایفه میشود. زینوکارایی هستند که زینا را نعوذ بالله حلال میدونن. کسی زینا را حلال و درست بدونه او از دایره اسلام خارج میشود. او را زنش طلاق میشود یه جای گپ نیست.
اما اکثر زیناکارا کسایی هستند که میدونن که زینا حرامه، اما نفس خودشون کنترل کردن نمیتونن، متاسفانه دست به همین کار میزنن. شخصی که ای طایفه باشه او مقصد مسلمانی فاسق. ولی ما نمیتونیم بگیم که از نظر شریعت که هر کسی مرتکب گناه کبیره شده است او زنش طلاق میشود. اگر چنده امام قرطبی در تفسیرش آورده است، میگه قول علمای متقدم، علمای پیشینه ما صحابه و تابعین همی بود که هر شخصی اویلدار زنا کنه زنش طلاق میشود. اما میگه متأخرا در اینجا همین قول اختیار کردن که مرتکب گناه کبیره را حقی مقصد کافر اعلام کردن نیست، برای همین اگر حلال و جایز ندونه زنش طلاق نمیشود. خود امام قرطبی میگه که نزد من هم قول علمای پیشینه، علمای سلف میگه محمودتر است. اکنون مشکل در همین ایده متاسفانه این مشکل جامعه شده است. عادتا برای وقتی سوال میکنن ما میگیم شد است طلاق، برای که مردم ای طلاق میترسن ای گناه کبیره نمیترسن. و وقتی میگوی طلاق بعد در جنبش میزنن میترسن. نه که بگوی که طلاق نمیشوه و گناه کبیره میشوه در قصهش نیسته. در صورتی که خدا پناه بده یک عمر سرت بیزن بگردی سبکتر از این است که مرتکب گناه کبیره شوی. مردم که عقل فراست ندارن، حضرت میگو کلم الناس علی قدر عقولهم. از همین خاطر مشکلی ما در همین جنبه است. پروردگار حفظ کنه. زن بسیار چیزا وابسته است. اگر همین زن بدونه که حق و حقوق شوهر در زیباش داره، حتی پدر و مادرش نداره. انا لا عقل چخیلی که پدر و مادر احترام میکنه، شوهر احترام کنه، پدر و مادر شوهر احترام کنه، ان شاء الله در زندگیش یگون مشکلی نمیشه. خیلی بعضا یگون زندگی به نشه به فراز نمیشه، به شکست تاریخ نمیشه، یک هم بود یک میشه، اما حل شونده کویو دویدن گسله تو کادونه. به شرطی که زن اگر بخواه قصد داشته باشه ان شاء الله همین مردی درویش پوچو میکنه، چی برسه به اینکه یک اوبوشه اصلاح کنه، یک الکگولیک اصلاح کنه، میتونم به خدا قسم. حضرت ام سلیم صحابه زن ای از بنی نجار است. این زن وقتی که از پیغمبر صلی الله علیه و سلم آگاهی پیدا کرد، هنوز در یثرب بود، در شهر مدینه منوره ایمان آورد. حتی شوهرش میگه قهر کرد. مالک ابن انس داره شوهرش قهر، مالک ابن انس قهر کرد، اومد برفت دیگه، هم تا بینام نشان گم شد رفت. میگه یک جوان مردی بود در بین همه مردمی خزرج با نام ابو طلحه، تخلصش ابو طلحه حضرت، بسیار صاحب جمال، با دولت، بسیار حکیم و با سواد و با علم، شخصی محترم بود. نزدش آمد گفت یا ام سلیم را نمیگیری؟ گفت میگیرم. نکی تو با فکر که اما مهریه را داده نمیتونی. گفت به خدا قسم جان نمیتونم برای تو مهریه را گپای، من این وقتش عاشقی تو مقصد همین روزی باشی هر مهری بفرمی بفرم، ای دختری کتر مهری زیادتر میتونم. گفت مهریه من کلمه شهادتی تو. این همین کلمه شهادت بگو میگیرم، موری دنیا در کارم نیست. و بینه از شوهری را که در قیسه و در فکر مسلمان شده نبود، امی زن مسلمان کرد. باز چی مسلمانه؟ یکی از نزدیکای حضرت صلی الله علیه و سلم شده میادم که در تاریخ ابو طلحه میگوید تمام مسلمانان میشناسنش. برای همه ایزن بسیار چیزا وابسته است. خداوند وقتی اقبال به طریق خواهر و خیلی که کاری شدگی شید، شاید گمان میکنم که یک سال دو سال قطعی او زندگی نداره. اگر به شرطی که سعی کنه و همون شوهر اصلاح کنه انشالله جهاد در راه حق کرده است. اون مقصدش که همون زندگی کام یگون چی نداره در نکاحمون میگه. مشکل اینجایی که همین زینوکار مردم در طایفه میشود. زینوکاروی هستند که زینا را نعوذ بالله حلال میدونن. کسی زینا را حلال و درست بدونه او از دایره اسلام خارج میشود، او را زنش طلاق میشود، یه جای گپ نیست. اما اکثر زیناکارا کسایی هستند که میدونن که زینا حرامه، اما نفس خودشون کنترل کردن نمیتونن، متاسفانه دست به همین کار میزنن. شخصی که ای طایفه باشه او مقصد مسلمانی فاسق. ولی ما نمیتونیم بگیم که از نظر شریعت که هر کسی مرتکب گناه کبیره شده است او زنش طلاق میشود. اگر چنده امام قرطبی در تفسیرش آورده است، میگه قول علمای متقدم، علمای پیشینه ما
صحابه و تابعین همی بود که هر شخص اویلدار زنا کنه زنش طلاق می شود. اما میگم متأخرا در اینجا همین قول اختیار کردن که مرتکب گناه کبیره را حقی مقصد کافر اعلام کردن نیست. برای همین اگر حلال و جایز ندونه زنش طلاق نمی شود. خود امام قرطبی میگه که نزد من اما قول علمای پیشینه علمای سلف میگه محمودتر است. اکنون مشکل در همین ایده متاسفانه این مشکل جامعه شده است. عادتا ما را وقتی سوال میکنن ما میگیم شد است طلاق. برای که مردم ای طلاق میترسن ای گناه کبیره نمیترسن. و وقتی میگوی طلاق بعد در جنبش میزنن میترسن. نه که بگوی که طلاق نمیشه و گناه کبیره میشه در قصهش نیست. در صورتی که خدا پناه بده یک عمر سرت بیزن بگردی سبکتر از این است که مرتکب گناه کبیره شوی. و مردم که عقل فراست ندارن حضرت میگفت کلم الناس علی قدر عقولهم. از همین خاطر مشکلی ما در همین جنبه است. پروردگار حفظ کنه.